99 نقطة 805 كاميتي نايتهم دمتهم ذهبوا هو خدمة خلو 0.195 كاميتي تراي أي فالد ميتهم مالتي كابلو معلتي إرترا لعلنتا زرقاقت ناصا هجريا يفلدن دنيني سلمين نحاتت ويري تراوي منسي يوقف قارقبات فسيقان نفسي آسي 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 يري تراو مخان واهلوا نفسي قدم 25 عامتات أب 1993 أب كمز زلنا يغنيات أب إرترانا عب فتصامي تفتصيمو ህዝቢ ኤርትራ ሓደ ህዝቢ ሓደ ድምጽ ምዃኑን ዓለም ዝነገረሉ ዘይርሳዕ ፍጻሜ ብሓደ ቃል ብስሙር ድምጺ ናጽነት የዝደሊ እወ ንናጽነት ዘድመጸሉ ረፈረንደም ህዝቢ ኤርትራ መዋሉ ኩሉ አንጻሩቶም በኩሉ ሸነኻት ደቡና ሰገሩ ክጎብጥዎን ክበታትንዎን ዝፈታተንዎ ዝነበሩ ኩሎም ጸላቱ ብጥምረትና መከተን እናሰዓረን ክመጽእ ጸንሐ ህዝቢ ምዃኑ ታሪኽ ኣመዛግብቱ ኣስፊርዎ ዘሎ ሓቂ እዩ ይኹን እምበር ነዚ ብፍቕርን ስኒትን ኣብ ጽላል ሓንቲ ሃገር ክነብር እየ ኢሉ ዝወሰነ ህዝቢ ኤርትራ بينخ ክትነብር ኣይነፍቅደልካን ኢና ዝብሎ ተጻባት ገጢሞሞ መሰር ሰውሳኒው ገፊፎም ድማ ኣብ 1952 ኣካል ናይታ ጎረቤቱ ዝኾነት ኢትዮጵያ ክኸውን ብሓይሊ ዓሚጾም ኣስገዲዶሞ ኣብ መጋባእያታት ዓለም ሰማዒ ኸልዮሞ በትርን ጠበንጃን ኣልዒሎም ድማ ንምጽናቱ ወሲኖም ገፊዖሞ ቀቲሎሞ ንብረቱ ዘሪፎሞ ንመሰሉ ባዕሉ ዋና ምዃኑ ክረጋግጽ ስለ ዝነበሮ ግና ኣብ 1961 ብረት ኣልዒሉ ምእንቲ መሰሉ ክቃለስ መሪጹ 30 ዓመት ኣብ ደማዊ ኲናት ተጸሚዱ ንኹሉ ግፍዕታቶምን ትዕቢቶምን መኪቱ ድማ ኣብ 1991 ስዒርዎም ኣላሻቢልዎም السخاطري ما مضيك داني زينا أخح زنداني أرسلكم على ماي ممليس قاسسن ممليس قابر ህዝቢ ኤርትራ ብሕጊ ዝምእዘዝ ህዝቢ ምዃኑን ዓለም ከረጋግጽ ኣላ ስልጡን ህዝብን ብቁዕ መሪሕነትን ዘለዎ ምዃኑ ምእንቲ ከረጋግጽ ድማ ኣብታ ዕምሪ መግዛእቲ ዘብቅዓላ መዓልቲ ናጽነት ክእውጅ ኣይመረጸን በአንጻሩ 2 ዓመታት ተጸሚሙ ኣብ ሚያዝያ 1993 ረፈረንደም ብምግባር ብሕጋዊ ኣገባብ እወን ናጽነት ብምድማጽዩ ሓንቲ ናጻን ልኡላዊትን ሃገር ከም ዘላቶ ዝኣወጀ እታ ዝገፍዓቶን ዘቆናጽበቶን ዓለም ድማ ነታ ብደሙን ድምጹን ዘምጻ ሃገር ሃገሩ ምዃና مسكر خويا It's a very nice experience. أبز تاريخي أقدام زمستافي حقوستي بمسألة هاجر تسفوتي تقتلت هايمانوتات مسلمنا كريستيان أبلات استفلا لها بيراتن بحوار كسعسعن كواسون رئ له
كم ززا أمثلني حدنا التريو أو أفريقيا درجها سيسيو. It's a unity which is becoming very rare in Africa. The organization of the crowd is ودابن منفسن تساتفتي كابستة صبخون العلي صنحني دك أنستيو خا نزل تاريخاوي فصامي بزبقع منفسن لبسن معرقانين سمعيتنا عن صباريقا. إذي أمن وحتم كوري كابزر أخو أزي وحد بالعل صفت استخايدا من رجعتات حديو كوميشنن أبالاتون مسكانا يقبوم إذي رفرندم ناتا ارتعاون الستافني نيرو. Very fair, very open, and very participative referendum. It's been interesting. كم قصت إنيا حدا أيفال زاد متسب كركب سعيره أي تعود كون جن. Who is voting no, and I failed. I think Eritrea is obviously very deserving of assistance and aid and goodwill because it certainly shouldn't be. إرترا صبوق دليتن حاجزن زقبها هجريا. أقرأوا محبر السبك وجنا أي جبان. نسوا حلفنا توصل زي تسكميا زحرنا يسلس عمتات تسجددك ألسي نبزي أجت أمزي بقيعة. كم تأخبروا محبر السبك صلبوها بحجوا مسرح حزبي هجروا يمسرتها له. International community wanted it to do, which was to find its independence through an internationally recognized legal way. It has done that, so I think it deserves the reward. My name is O'Neill. I'm the American consul in Asmara, responsible for all affairs in Eritrea. Well, as you know, I traveled out to Tesni, then went down to Hajra. Then I came back to Tesni and went up to Garimaika. أبسمرا قنصل إمباسي أمريكا نبتسني حجر جرمايكا بارنتو أغردتن كرنن بسحي كابعسا كساب سلاسة مدمت نقطات تعذيبه أب كل زبوتاتات تمسرح بصفوفي تخايدو ناتان رتعاون مرجع خمز نبرة آيات تلاترن كم نعزبو زرلنا وتسئيتو لعلة تسعان تشعة مئتاوين هو كم تخون نتنبه. And from what we observe here this evening in this particular polling station, it looks like for the referendum in excess of 99%. Eritrea is a very good chance for the future. إرترا تسفو مسألة هاجروك هنز قرب زخانة حزب نرلنا إرترا نخلوت هاجرات أبنت كتكون تخيلها. A good example for many countries and for the world, I think. نزن عزبوت لنا هاوهو نذكر كينا أستراليا خملس نيرترا سبق من نيرلا. Good luck to the new Eritrea. My name is Mark Bass and I'm the American ambassador in Addis Ababa. Ambassador America ab Ethiopia. Hizbi በዚህ አጋጣሚ እዚ ሕጉስ ከም ዘለሩ እዩ ኣመወዳእቱ መጻኢኡ ባዕሉ ክውስን ስለ ዝኸኣለ ኤርትራ ኣብ ነዊሕ ቃልሲ ብዙሕ ዕንወት ስለ ዘጋጠማ ሓገዝ ከድልያ እዩ ነዊሕ ናይ ልምዓት ፃዕሪ ምክያድ ከድልያ እዩ ከምቲ ንፅበዮ ህዝቢ ኤርትራ ናፅነቱ ምሳድ መፀ ሄይሉ ዕማም ህንፀት ክጅምር እዩ ፈንጠዝያው የሚገርም ነው መቼም እንዲህ አይነት ፈንጠዝያ አንድ አይነት የሆነ በየቦታው እኔ አይቻላቅ የመጀመሪያ ህዝቡ ደስተኛ ነው ሪፈረንደሙ ኣብ ኩሉ ቦታ ዝርአ ከምዚ ዝኣመሰለ ኩሉ ዝሳተፎ ሓደ መንፈስ ተዓዚበ ይፈልጥን ዓብ ተመክሮ ኮይኑንሎ ረፈረንደምን ዴሞክራሲን ዝብልዎ ከምዚ እዩ ህዝብን ውድቡን ኣዝዮም ምዕቡላት እዮም ኣብ ፖለቲካዊ ጉዳይ ብክንዲ ዝበዝሐ ህዝቢ ክሳተፍ ኣጋጢሙን ይፈልጥን ኣብ ዝማዕበላ ሃገራት እውን ህዝቢ ኣብ መሰሉ ብከምዚ ተሳትፎ ክውስን ርአ ይፈልጥን የትም
ሀገር ተራመደ የሚባለው ሀገርም ይሄን ያህል ህዝቡ ወጥቶ በራሱ መብት ላይ ሲወስን አለ ብዬ ልደፍር አልችልም። በዚህ እንስማማለን ካንተ ጋር። ኣብተን ረፈረንደም ዝተኻየደለን መዓልታት ማዕረቲ ናይ ምድማጽ መስርሕ ጽባቐ ህዝቢ ኤርትራ ጐሊሑ ይተራእዩ። ሰለስቲአን መዓልታት ኣብ ገዝኡ ዘዕረፈ ዜጋ ኣይነበረን። ኩሉ ኣብ ቅርዓት ወፂኡ፣ ኩሉ ብሓንሳብ በሊዑ፣ ኩሉ ብሓንሳብ ሳዕሲዑ፣ ኩሉ ብሓንሳብ ነቢዑ፣ ኩሉ ብሓንሳብ ኣድሚጹ፣ ኩሉ ድማ እወን ናጽነት እዩ። ትርጉም ሃገራውነት ቃል ኪዳንነት ምዃኑ ዋባ ካስተብኪለ ኣብ ዘለኻ ልኻ ብጉዳይ ሃገርካ ዘይትወላወለ بفقري قالي زيخا قالي زيخمي كيتبها هالنا سلام عليها كريستيانها بهايمانوت بزخون هوين كيتبها هالنا بالسلام بفقري كم ذكرنا تأكينا كم تأكينا زلنا بسلام بفقري زمدك ناد مثلا عمت أميتهم بسلام بفقري أنا موت أنا خاصنا ندا تبها هالو بسلام على كريستيان كيتبها هالو زخلو بنهي رأس بيجنتهم نزعوا يومنا زلوا نحن دم بالسلام بفقري تسمع يعني خلينا نبر بذي حضرة نبي كوثان له بيت كريستيان حضرات بالكاتكم أن كل إريتري لازم يشعر ويعرف أن هذا اليوم هو يوم تقرير المصير، وأن الناس كافحت وماتت وهلكت من أجل أن تتحصل على مثل هذا اليوم. قد حرمنا مثل هذا اليوم ولذلك كافحنا من أجل ذلك، ولذلك هذا اليوم يوم عظيم جدا، فعلينا أن ندلي بأصواتنا ولا نتأخر ولا نستبعد ولا نقول هذا المكان بعيد لا أستطيع أن أتحصل عليه، لا نقول هذا أبدا، بل يجب علينا أن نمشي ولو مشى على الأقدام مهما بعد المكان أن نؤدي أن ندلي بصوتنا، هذا واجب علينا. ولنعلم جميعا بأن كثيرين من إخواننا ماتوا واستشهدوا من أجل هذا اليوم، ولذلك نحن اليوم عندما ندلي بأصواتنا إنما نعمل بوصية الشهداء. لومي እግዚአብሔር بناي بزح هيوت مسواتن بناي بزح هيوت سقاين مكران زترخبه نصانت سلام يبنالو لومو حزب ኤርትራ لبام كوينو مستوعلو كوينو مجمريا امنت ابن النحالحات كحادرو كالاي فقر سرح كحدر ሳለሳይውን ወትሩ እቲ ዘሎ እምነት ፈሪሃ እግዚአብሔር ኮነ እምነት ናይ ገዛ ርሱ ከላሕልሕ ሕፅር ዝበለ ከመሓፀንን ክላወን ደል ሎሚ ንመላእ ህዝቢ ኤርትራ ዓበ ሓጎስ እዩ። እዚ ሓጎስ እዚ ሙሉእ ህዝቢ ኤርትራ ዝፅበዮ ዝነበረ ንዓመታት እውን ተቃለሰሉ እዩ። ስለዚህ ብፍላይ ኩሎም መንእሰያት ኩሎም ፈተውቲ ሃገሮም ዓበይቲ ሃገሮም ዳግም ክሃንፁ ንቕድሚት ክብሉ እቲ ዓንዩ ዘሎ ኩሉ ክሕድስዎ እሞ ኤርትራ ብኩሉ ሓዳስ ኮይና ክትርከብ ነዚ ክገብሩ ድማ እቲ عاوت ذهبنا እግዚአብሔር ቅድመ ሕጂ ካባና ስለ ዘይተፈልየ ድሕሪ ሕጂውን ምሳናኹም ዘሎ ብምእማን ንቕድሚት ገጾም ክደፍኡ ሓደራ ቅብል ኣብዛ ሕድሪ ሰማዕታት እትኽብር ዕድል መጻኢ ወለዶታት እትውስን መዓልቲ ሓንቲ ድምፂ ናተይ ክትርፍ የብላን ብምባል ኣረጋውያን ተጸይሮምን ተደጊፎምን ኩሉ ነፍሶም ፈጥፈጥ እናበለ ዓይነ ስውራን ተመሪሖም ሕሙማት ኢንፊጅን ተተኺልዎም ሎሚ ጽባሕ ዝብላ ጥኑሳት ከቢድና ኸይበላ ነታ ቀያሕ ጉሒፎም ሰማያዊት ኣቦታ ኣብፂሖማ ህዝበይ ንስኻት ዝለኽረይ እማሙኸይ ክዳነይ ዘይናኻ ሒዘን ዳኸነይ
سبنكم حلمي مملسكا سسين مملسكا برخصكا شيشة عساز علي حدر السماتات حلو بزي زغون نقاريتان لقوتو لو وقنكا إرترا كل عمتها على كبره زوز فلا ذلو معلتيها إذا معلت زيها حبايا مغنيات رومانتايو ناس الناس حالنة كلتا عبيت هي بات اكزابير تونزفلن تقبلن حزب إرترايو حزب إرترا بزوح تسكيو إذا قدامي نازنتو قدامي حرنتو إيو حزب إرترا تاريخ حزب إرترا مالت هيكونه حزب إرترا ناس عنيريو نازنتو كفيفمو إذا عمتها تسكيو لمغنا إنه عندنا تنتاوي نازنتو تملسوه عندنا ناسان كمرون حزب خوينو يركبالو بحاجوس يا مسيو زلهم راخون كل زلفو خلنا بتاع مر دوايبل حفايبل ترمشي زلغو 9 عامت وتسعة حدا 9 كل عامت تجقنا سلتجفجفنا سلعبنا قديفنا 3 عامت تسددنا نتسماويت مرج مسددتنا كمان تسماويت أمينا تسددنا أمينا وين تسددنا نزاقل كل ريل عنا كربت كل ريل عنا جربت رب حال فيقنا ورب إن شاء الله دما ملولي دا يقنا الحمد لله من حن مدر بالعالمدر فقرنا من طلمات ببرهد قسنا قرنا عندما لنا قسنا أنسنا وطبعنا لا ترفاقنا ولا قاسا إن شاء الله جنة الهبو بوغ تسمعنا وعلو كمي بدلينا أبتزي بحث بلناتنا بتبوغ وعلنا بناتنا نمركبنا غاني حاقوسنا وسن يولون حاقوسنا وسن مرجع أنا مرجعكم هاي الدي حلالي الدي معاري الدي شكري أنت بعد أنت عايزني ህፃናት ዘሚሮም ሰማያዊት ኢሎም በትጸያፍ መልሐሶም ስለ ሰላም ዘሚሮም Reported to the United Nations Secretary General, Dr. Boutros Ghali, I am authorized to make the following statement. The United Nations Observer Mission to verify the referendum in Eritrea, UNOVA, was established pursuant to resolution of the General Assembly 114 of 16 December 1992. UNOVA has deployed its observers in all the districts of Eritrea and covered from 23 to 25 April most, if not all, of the 1,014 polling stations. The core observer team, composed of 21 members from 21 countries, arrived in early February. ንዋና ጸሓፊ ውድብ ሕብራት ሃገራት ሚስተር ቡጥሮስ ቃሊ ብምውካል እዚ ዝስዕብ መግለጺ ይህብ ሕብራት ሃገራት ብውሳኔ ሓፈሻዊ ጉባኤኡ 114 ናይ 16 ታሕሳስ 1992 ወከልቱ ናብ ኩሉ ኹርናዓት ኤርትራ ኣዋፊሩ ነቲ መስርሕ ረፈረንደም ብስፍሓት ተዓዚብዎም ካብተን 114 መድመፂ ነቁጣታት ድማ ዝበዝሓ ተበፂሐን እየን ካብ 21 ሃገራት ዝተወከሉ 21 ተዓዘብቲ
ኣብ መጀመርያ ወርሒ ለካቲት ጀሚሮም ስርሖም ድሕሪ ምጅማሮም ኣብ ግዜ ወግዓዊ ረፈረንደም ድማ ኣማይት ካልኦት ተወሲኾሞም ኣብ ዝተፈላለዩ ኤርትራውያን ዝነብሩለን ሃገራት እውን ተዓዘብቲ ተላኢኾም እዮም ብመሰረት ሓፈሻዊ ትዕዝብትና ድማ ከም ወኪል ዋና ጸሓፊ ውድብ ሕቡራት ሃገራት referendum ኤርትራ ነፃን ርትዓውን መንባሩ ይረጋገጽ On the basis of the evaluation performed by UNOVA, I have the honor in my capacity as the Special Representative of the United Nations Secretary General to certify that on the whole, the referendum process in Eritrea could be considered to have been free and fair. بمثرة تعاود referendum Eritrea قطري 22 بار شحن 992 عنقد 6 نوس عنقد 3 عنقد 41 نوس عنقد 3 عنقد 47 نوس عنقد 1 2 زتوهابني سلطان الذي صعب عفناوي وصيت مدمات ريفرندم كوج كله عابي خبرت يسمعني አጠቃላይ ድምር ዝተመዝገቡ አድመጥቲ 1,173,706 ኮይኑ ካብዚኣቶም 1,156,280 ኣብ ምድማጥ ሬፈረንደም ተሳቲፎም እዚ ድማ 98 نقطة 52 كاميتي نايد تمزقبو أدمتي دمتي هبوم مالتي كابتوم دمتي ذهبوا دما 1,100,000 شيخ كل 260 هو أدمتهم شيخن 800 أيفال أدمتهم 328 دمتي تبلاشيو 53,878 بسطر صندوق زدمت أي تقللني إذا دما 99 نقطة 805 كاميتي نايتهم دمتهم ذهبوا هو خدمة خلو 0.195 كاميتي تراي أي فالر ميتهم مالتي دمت تتبلاشو دما 0.3 يخول نذي عفناوي ذي ناب ذخبروا أن تحافي قدام من قستير إترا أتو إسايا تفارقي كقربلو فلخو عبي خبرة تسمعني نناي سراح بطتين نعين إذا معلت ذي نحابن معلتي يغني اللي طبق مالتي يكبر لكم أملاخ مساكم بكم أتي زتخفل مسواتن زتوهاب دمت اندما نيرتران زل عالم تخبيران ختنبر وحسا خوينو إيرترا نزل عالم بناتنتا تخبيرات مبر حزب إيرترا مسألو نرئيس وسانيا هاجرنتن تحرمو أبزي دليو أعناو غنات آتيو دحري مرير قالسن مسواتن أبقد محبرسب عالم ديمقراسياو مرجعو منقد رفرندوم كقالس مخالو بسم جزياو منقست إيرترا انقوع أبزي أبصحكان أبقعكان كبلو زسمع عن حقوس مداركتي يبلو دليات حزب إيرترا نملو ناسنت عبتن تقافر كزمن استخايده سلاماون عطوقن قالسي بزي ولاول ترغاغيصي حزب إيرترا مسلون مخحادن تقاومون مداخن زتحقنه تخطاتالي نا حيل بدعه مكيتو قدم خلت عمد بغنبوت 1991 حرنتو خጭብጥ كيلو كان تخونه ناص هاجرن አባል ማህበረሰብ ዓለምን ንምዃን ዴሞክራሲያውን ሕጋውን መዛዘም ስለዝሓትት
ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ ግድነት ናይቲ ሕጋዊ መስርሕ ብምግንዛብ ግዚያዊ መንግስቲ ኣቑሙ ናጽነት ከይኣወጀ ሓራን ርትዓውን ምርጫ ህዝቢ ኤርትራ ብመንገዲ ረፈረንዱም ከም ዝረጋገጽ ክኸውን ወሲኑ ናጻ ኮሚሽን ከም ዝኸውን ከዓ ገይሩ ነቲ መስርሕ ዘሳልጥ ሕግታትን ኣገባባትን ተሓንፂፁ ከዓ እቲ ዘድሊ ምቅርራብ ተጀሚሩ ሓራነትን ርትዓውነትን ረፈረንዱም ብምስክርነት ተዓዘብትን ንጡፍ ተሳታፍነት ሕቡራት ሃገራትን ንክኸውን ከዓ ዝግባእ ጻዕሪ ተኻይዱ ህዝቢ ኤርትራ እዚ ታሪኻዊ ዕድል ንኸይወሃቦ ተዓዘብቲ ኣውራኽ ሕቡራት ሃገራትን ውድብ ሓድነት ኣፍሪቃን ካልኦት ዞባውያን ውድባትን ንኸይሳተፍዎ ተጻብኦታት እኳ እንተነበረ ጻውዒት ረፈረንደም እቲ ዝግባእ ኣቓልቦ ረኺቡ ሳላ ሙሉእ ምትሕብባር ህዝቢ ኤርትራ ምቅርራብን ውዳበን ብኹሎም መለክዒታት በቲ ዝወሓደ ወጻኢታትን ብሰላምን ከም ዝካየድ ኮይኑ እዚ ኣብዘን ዝሓለፋ 3 ጥሉላት ኪነር ረፈረንዱም ዶክተር ኣማረ ተኽለ ከም ዝተገልጸ 99.8 ካብ ሚእቲ ምርጫ እወን ናጽነት ኮይኑሎ እቲ መስርሕን ምርጫን ሓራን ርትዓውን ከም ዝነበረ ከዓ ብተዓዘብቲ ብቐንዱ ከዓ ብተጸዋዒ ሕቡራት ሃገራት ኣሰይድ ሰሚር ሰምበር ተረጋጊጹሎ እዚ ውፅኢት እዚ ሃንደበታዊን ትጽቢት ዘይተገብረሉን ኣይነበረን እቲ ጉዳይ ናይ ምዃንን ዘይምዃንን ሕቶ ስለ ዝነበረ ፍሉጥን ርዱእን እዩ ኣዕጋብን ቅቡልን ታሪኻዊ መደምደምታ ምርጫ ህዝቢ ኤርትራ ኮይኑ ከዓ ኣሎ በዚ ድማ ሽሕ እኳ ናጽነት ብ24 ግንቦት 93 ብወግዒ ክእወጅ ተወሲኑ እንተሎ ካብ ሎሚ መዓልቲ ኤርትራ ልዑልነታ ዘረጋገጸት ናጻ ሃገር እያ እዚ ዴሞክራሲያዊ መስርሕን ተመክሮን ክውን ንኽኸውን ሃገራዊ ሕድሪ ኣልዒሉ ክቡር ዋጋ ምሩጻት ደቁ ኸፊሉ ብጅግንነትን ብዓቕልን ብስልጡን ባህልን ዝሰርሐ ህዝቢ ኤርትራ እናመጎስኩ ንኹሎምቶም ኣብ ምዕዛብቲ መስርሕ ዝተሳተፉ ወከልቲ መንግስታትን ውድባትን ውልቀ ሰባትን ልዑል ምስጋናይ ኣቕርብ በዚ ዴሞክራሲያዊ ምርጫ ዝኽሰተልና ዘሎ ሓድሽ መድረኽን መጻእን ናይ ሰላምን ረህዋን ክኸውን ከዓ እትምነ ክብሪ ንሰማዕታት ኤርትራ ዓወትና ሓፋሽ أصي عالسنة إزبال وعملوك أخونا أصي